پیغمبر دا بیٹا ہئی، جیندا ناں جناب ابراہیم ہئی۔ چار بیٹیاں رب نے میݙے پیغمبر کوں ݙتیاں ہن تے ترائے بیٹے ݙتے ہن۔ ترائے بیٹے زندگی اچ فوت ہو ڳئے ہن۔ چار بیٹیاں دی نبی سئیں پرورش کیتی ہے، پالے، ول رخصتی کیتی ہے، شادی کر ݙتی ہے۔ حضرت ابراہیم جیڑھا ماریہ قبطیہ دے بطن وچوں ہئی، اللہ نے پیدا کیتا ہئی۔ اللہ دے پاک نبی ہتھاں تے چاتی کھڑے ہن، ابراہیم دی روح نکل ڳئی ہے، بیٹا وفات پا ڳئے۔ اللہ دے پاک پیغمبر ایویں روندے کھڑے ہن تے فرمیندے کھڑے ہن، إنا بفراقك لمحزونون۔ یا ابراہیم، تیݙی جدگی میکوں غم وچ پاتی ویندی ہے۔ میݙے نبی سئیں پریشان ہن، آپ گھر وچ ٻیٹھے ہن۔ ہک ݙینہہ گزریے، ݙوجھا ݙینہہ گزریے، کوئی نیڑے کائنا ہئی۔ پتر دی یاد آئی، غم لڳا ہویا ہئی، دھک لڳا ہویا ہئی، مونجھ آئی ودی ہئی، پریشان تھئے ٻیٹھے ہن۔ تے اچانک میݙے نبی دی چاچی آ ڳئی ہے، ام جمیل ارویٰ جیندا ناں ہئی، ابو لہب دی گھر والی ہئی، سکی چاچی ہئی، آئی ہے، دروازہ کھولیس، ݙٹھس بھتریجا کلھا ٻیٹھے، تے نبی سئیں ݙٹھے، نبی سئیں خوش تھی ڳئن جو اماں میݙی کائے نہیں، چاچی پرچاوݨ آئی ہوسی، حوصلہ ودھاوݨ آئی ہوسی۔ لیکن چاچی دروازے کھڑ کے آہدی ہے، اوئے محمد آ، ایݙے ݙیکھ، ایݙے اوݙے نہ ݙیکھو، میکوں پتہ ہے تساں سڄے کھٻے ݙیہدے ٻیٹھے۔ اوئے محمد صلی اللہ، جملے تے غور کریں، تیݙا پتر فوت تھی ڳیا۔ پیو دا ناں ہمیشہ زندہ رہندے پتر دے ناں تے۔ ہکو تیݙا پتر ہئی، چلا ڳئے دنیا توں، ہݨ تیݙا ناں کیویں زندہ رہ سڳدے؟ إن محمدا قد ابتر۔ نعوذ باللہ، بس ہݨ مک ڳئیں جوانا، مک ڳئیں ہݨ۔ چاچی دا طعنہ ہئی، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، اے ݙیکھ، میں تہاݙا بھرا ہاں وسیب دا۔ بندوق دا ݙتا ہویا زخم دوائی شوائی نال ختم تھی ویندے۔ پستول، پسٹل، چھری، چاقو، خنجر دا زخم، لیکن زبان دے طعنے نال ݙتا ہویا زخم، بندہ مر ویندے پر زخم نہیں چھڑدا۔ سوچ سمجھ کے الایا کرو۔ ہو سڳدے میݙے طعنے نال بندے کوں اٹیک ہو ونڄے، ہو سڳدے میݙے طعنے نال پرلا بندہ مر ونڄے۔ میݙے نبی سئیں رو پئے، حالانکہ صبر دا پہاڑ ہن۔ چاچی طعنہ مریندی ویندی ہے، میݙے نبی رو پئے۔ جملے میݙی اکھ اچ اکھ پا کے سݨ۔ اللہ دے نبی روندے ٻیٹھے ہن۔ اللہ پاک نے فرمایا، میرا جبریل، جی رب جلیل، ساݙا وعدہ ہے اپݨے پیغمبر نال، جے توں ساݙے دین دی دعوت ݙیندا رہسیں، اساں تیݙی مدد کریندے رہسوں۔ چاچی طعنہ مار ڳئی ہے، ساݙا نبی مونجھا ٻیٹھے۔ ونڄ قرآن چا ونڄ تے ساݙے نبی دی مدد کر تے میݙے نبی کریم کوں ونڄ کے آکھ، کوئی مسئلہ نہیں۔ اللہ دے نبی روندے ٻیٹھے ہن، حضرت جبریل آ ڳئے۔ جیڑھے ویلے جبریل قرآن چا کے آوے ہا، اللہ دے پیغمبر دے متھے تے پسینہ آ ویندا۔ نبی کریم نے ݙٹھے جبریل آ ڳئے۔ جی جبریل، اللہ دے نبی، اللہ فرمیندا پئے، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ہو الابتر۔ اللہ فرمیندا پئے، میرے نبی، تہاݙا پتر اگر گھن گھدے سے، تہاݙا پتر اگر گھن گھدے سے، تے پریشانی کیڑھی شے دی ہے؟ ایندے بدلے اچ اساں تہاکوں پورے نبییں دا سردار بݨا ݙتے سے۔